سلام سلام ناي سامري channel تخطاتلتي خمي وعلخني حواتي دحنا دخن أنا دحنا يكزابير مسكن كم أنا دحنا زلهون سخاتون دحنا خطونا ناي وترت ميتايو لو ما عنتس نا فيسبوك قطعتو مصور بس بتعامل زدنقز نجر ريه بحكي ارتيست سلامون تكالين بدنقت عارفو زول مسروغس خمي خمس دنقزكو معز ناي معز زي دي استوي سو مسير لكن أفتو ناي طورنت ساعة نبرة تقرأي كل سب حقوق بزهبنا أبز حدنا ساعات نسجن أو جودنا تطوي نيرو دنس خوينا نيرو حاجزنا نيرو نستاتي بقى تزين بقى نسينا بحلنا ينابس هي مصيني ناتو حلفة مسروقها فيسبوك يحواتي هيوت مالت خمزية زي تشبت حقي حزن لنا دحر صاحي لنا حزن لنا 10 دقايق لنا يعني احنا قلنا تفطروا حق خوي الناس كا 10 عامت سكا 10 عامت تلمتات نوص تحققن خما يخوني بقى تاختن خلنا برز تفقدنا لما انت يا لما انت تمسكني لنا اغزابير مسكني لنا او عيلكاز حدركانا حديركا زي صباح خلنا لنا مسجينا كنا برخمز لنا اي اناس تجنزي بونت بطعمي قادنجي صنكو مسر اخو እግዚአብሔር አምላክ ካብ ድንገተኛ ሞት መሐረና ንሳ ሞት ወቅዕና ይሕዋተይ በሐቂ ንሕና ንቀጻለይ ክንሐስብ የብልናይ ንቀጻለይ ትምታት ክነውጽ የብልናይ ያው ሕግታት ናይ ተፈጥሮ ሕግ ስለዝኾነ ከምኡ ኢና ንሐስብ ግን ታ ተዋወትና ንሐስ ሰዓት ስለዝኾነ ሎማ አንቲ እግዚአብሔር ይመስገን በሰላም ወዕልኻ በሰላም ዝሕድርከና ኢልና ፈጣሪና خنمسግን خمزلنا ያነ ተገንዚበ ሁሉ ዝፈልጦ ፈጣሪ ወንሕና ንሐስብ ፈጣሪ ይፍጽም እዩሞ ተናሎም አንተ መዓልትና ከይተጨናናና ከይሐሰብና ንዓልና ጊዜ ይብና ንዓልና ሰዓት ይብና ነፍስና ሐቂስና ተልንሕልፋ ይብላነ በሐቂ حواتي نفسنا جزيهنا نفسنا مس جزينا مس نفسنا جزين ساعات هيونا نفسنا عداميسنا نفسنا إنجي غيرنا بقى تا نايلو ما أنت ساعتين نايلو ما أنت جزي كن حلفة خمسة لنا يعني تجنزي ممكن ياخد صباح مالت نايكالي صباح فتار يزفط متاعي خمن نوع بخمي خمن حلفة موي حواتي ካብ ድንገተኛ ሞት ይምሐረና ንሳሞት ይብቃና ካሁሉ ንሳሞት ይብቃና يحواتي እውነት በጣም ያነ ደንጊጸ ሐዚነ ንትግራይ ህዝቢ ድምጽ ኾንካ እንዳውሉ ትዝነብሩሉ ዓዲ ኣብ ዝተፈላልየ ቦታታት ኣብ ዝተፈላልየ መንገድታት ክረኽብዎ ከለው ተጠወቢሎም ቪድዮ እንዳቀረጹ ዳውን ይገብርዎ ነይሮም ቶም ጎረወትና ብዙሕ ይብልዎ ነይሮም ንስግን ጎበዝ ጠንካራ ደፋር ንዝኣመንሉ ፍንክት ዘይብል ደፋር ጎበዝ ጠንካራ ነይሮ በቃ ንዝኣመንሉ ዋላ ሓንቲ ቪድዮ ንዓሉ ሪአ ነይራ ብዙሕ ኮይኑ ዝኾነ ሻይ ቡና እናተዘናግዐ ብግሩፕ ኮይኖም መጽዮምዎ ንስግን ነታ ዝኣመነላ በተሻዓት ንሳ ንኩሎም በቃ ደሮቱ ነፊሑ ተዛሪው ጭጭ ቢሉ ኣብ ዜሮ እቲ ይርሽዑ ማዓልትየ ኣፋነይዎም እዚ ካብ ምንታይ ዝተልዓለዩ ንዓና ኣፍቱ ኩሉ ሰብ ዝሓደና ዝተለመና ሰዓት ንዓና ሳፖርት ስለዝገበረና ድምጽ ስለዝኾነና ሓገዝ ስለዝኾነና ጥራሕ እዩ ነይሮሞ ዝገበረልካ ሰብ ወይ ንገረሉ ወይ ግበረሉ እዩ ዝበሃል ብዙሕ ዋጋ ከፊሉ እዩ ብትሽዓት ሰብቱ ጦርነት ሰዓት ንኹር ሃውና ኣሕፉ ኣቦ የንብሮን ቤተሰቡን ደቁን ፈተውቱ ኸዓ መጽናዕናዕቲ ይሃቦ يحواتي ካብ ድንገተኛ ሞት ይምሐረና ንሳ ሞት ይብዓና መልካም መዓልቲ ሰናይ መዓልቲ ግበረልክን يحواتي በእውነት ታይልኩም ዝገልጾ ነው አሉካ ፍዝዝ የለ ቀን ኩእቱ ምስወልኩ ሰላም ንወድ ሰብ በሙሉ